پنجگور ءَ بلوچ اسٹوڈنٹس ایکشن کمیٹی ءِ چیردستی ءَ پروفیسر صبا دشتیاری ءِ یاد ءَ یک لٹریری فیسٹیول ءِ مراگشے برجم دارگ بوتگ کہ ایشی تہا جنک ءُ بچکیں نودربراں ہور دگہ دگہ جتائیں تک ءُ پہنادانی مردماں مزنیں کچے ءَ بہر زرتگ۔ گشتانک دئوکاں صبا دشتیاری ءِ زند ءِ سرا ءُ بلوچ ادب ءُ ثقافت ءِ سرا آئی قربانیانی سرا وتی خیالاتانی اظہار کرتگ۔ اے باریا بلوچی زبان ءِ نامداریں ادب ءُ قلمکاراں گوں وش نیوز ءَ تران کنان ات گوشت۔ مروچی کہ اے پرمہریں مراگہ بوتگ ات، ایشی ءِ تہا پنجگور ءِ مردماں ہاسیں رنگ ءَ کستیں نودربراں کہ آیانی تہا بچک ءُ جنک ہوار اتاں، آیاں باز مزنیں کچے ءَ بہر زرت۔ اے یقیناً مانزمان اے گپ ءَ کہ پنجگور وانگ لوٹیت ءُ اے مانزمان اے گپ ءَ کہ پنجگور دیمروی لوٹیت ءُ مردم زاننت کہ امرا کجام تک ءَ کجام پڑ ءَ دیمروی کنگ لوٹیت۔ ہر وھد ءَ کہ علم ءِ گپ بیت، زانت ءِ گپ بیت، کتاب ءِ گپ بیت، یقیناً اے مزنیں وھدے بیت کہ ما محسوس کرتگ کہ پنجگور ءَ نوجوان استاں، نودربر استاں، آ شہ کس ءَ پد نیانت ءُ آ اے جہد ءَ کننت کہ مئے واستہ چوشیں ماحولے، چوشیں یک چاگردے جوڑ کنگ بہ بیت۔ عکس کشے اوریا، عمر ماجد، وش نیوز، پنجگور۔